دے افسانے اور خرافات مشہور ہو گئی ہیں. انہاں چے بھی یہ بے حضرت زبیر طرح نہیں, یہ ہے کہ حضرت علی رضی اللہ عنہ مسجد اعلان کیتا کوفے کہ جڑے جڑے لوگاں نے حضور کو سنیا کہ من کن تو مولا فالین مولا اٹھ کھڑے ہو, یہ انس نہیں کھڑے ہوئے رسول اللہ دے خادم نے آکھا انس تمہیں سی ہوتے, انہاں آکھا عمر زیادہ ہو گئی بڈھا مینو یاد نہیں رہا, جس تو آپ نے آکھا اگر تو جھوٹ بولنا تینوں برس ہو جائے پھل بھر, انہوں پھر کوڑ ہو گیا تو چھپائے اے چٹا جھوٹ بالکل چٹا جھوٹ, جڑے بھی لوگ لکھ دیا میں خواہ مخواہ جڑا نا نیک لوگوں کے خلاف بولتے بھی کوئی نیکی نہیں کوئی غلطی ثابت ہوئے بہت پکی دلیل نہ تازہ ورنہ سی ایڈے ایڈے لوگوں کی تیویں حملہ کرنا. حضرت انس رضی اللہ نے کوئی نہیں کیتا, نہ انہوں نے کوڑ ہویا نہ انہوں نے اپنا آپ چھپایا. حضرت انس بالکل حضرت علی نو اچھا سمجھ رہے محبت کرنے والے سی, بلکہ انہاں غریباں نو حجاج بن یوسف نے نام مراد نے انہاں دے اتنے لا کے ڈم یعنی ٹھپا آ گئی تپا کے اتنے لا کے انہاں دے پٹھے ساڑ دیتے نابینا کرتا. یہ پھر ولید بن عبد الملک کو گئے کہ اگر موسیٰ علیہ السلام دا خادم ہوندا تے یہودی دے پیر چم دے تے میں نبی دی 10 سال خدمت کیتی مدینے مینوں آ سلا ملیا, روندے سی اتنے کہ آ دین دا حال تسی کر دے. اس تو حضرت انس دے بارے جو بھی بچہ ہے کہیں جھوٹ بولتا حضرت انس نے ایسا کوئی نہیں کیا, یہ غلط گلا. اسی طرح درمیان سن لو بہت پوچھتے رہتے کہ اماں عائشہ دی موت کیویں ہوئی, وہ بھی حضرت معاویہ دے بارے ایک جھوٹ کریا, جھوٹ نہیں اسی مننا پاویں کوئی کرے کہ جی انہوں نے مدینے آئے کہ جتنے ٹھہرے سے کنواں کھودیا وہ تھوڑا جہا کاکان پاتا اماں نو ملاقات لی بلایا آئی ڈگ گئی اتنے پتھر سٹے بچے دب دیا سری جھوٹ آسمان دے دوپہر دی سورج دی طرح جھوٹ تے اماں عائشہ اپنی موت فوت ہوئی ہیں. اس دن بقیر دے اندر کوئی سوئی نہیں تھلے ڈگدی اینی دنیا سی, اور ابو ہریرہ رضی اللہ عنہ رو رو کے آندے سے لوگ رسول اللہ دی حبیبہ بیوی فوت ہو گئی, جنازہ پڑیا لہچ اتارن والوں دے نام موجود جڑے آپ دے بھتیجے پاندے پھر اگے ہوئے, کیوں جھوٹ بنا پے ایک جڑا گروہ بھی بناؤں وہ سارا پھٹکار پانی چاہیے بھاوے وہ کسی گروہ جنا گروہ دے سی ساتھی نہیں صحیح گل لینی جو صحیح ثابت ہو بیان کرو ورنہ احتیاط کرو یہ جی جھوٹان کی ضرورت نہیں. ایران